درد اهڙي ڪيفيت آهن، جيڪي زندگي جي سمورن رازن کي فاش ڪري انسان اڳيان بي نقاب ڪري ڇڏيندا آهن ۽ اسين زندگي جي هر لمحي کي سڃاڻي سگهندا آهيون. سچ ته اهي درد ئي آهن، جيڪي انسان جي بي رنگ حياتي ۾ رنگ اوتيندا آهن ۽ ماڻهو کي پنهنجي زندگي جي قيمتي هجڻ جو يقين ڏياريندا آهن. درد ئي هڪ عام ماڻهو کي زمين جي تهن کان کڻي آڪاش جي بلندين تائين پهچائيندا آهن. اهو درد ئي آهي جنهن انسان جي وجود کي شاعري جي ڀرت ۾ ڀري ڇڏيو. اهو درد ئي آهي جنهن ڪنهن جي آواز ۾ هڪ راحت سمائي ڇڏي آهي. اهو درد ئي آهي جنهن دنيا جي وڏي کان وڏا مصور، سنگتراش ۽ موسيقار پيدا ڪيا آهن ۽ اهو درد ئي آهي جيڪو قلم کڻڻ ۽ ڪجهه لکڻ تي مجبور ڪري رهيو آهي. پوء هڪ ڳالهه اها ته اسان سمورن جا درد ڪيترا ۽ ڪيڏا آهن. درد ڪنهن عورت جو هجي يا مرد جو، ٻار جو هجي يا ڪنهن پوڙهي جو، پر درد جي تڪليف هر هڪ کي هڪجيتري ۽ هڪجهڙي محسوس ٿيندي آهي. ان کان علاوه ٺيڪ اهڙي نموني انسان ڪهڙي به رنگ، نسل ۽ قوم جو ڇو نه هجي، پر ان جي ڳوڙهن جو رنگ هڪجهڙو ئي ٿيندو آهي ۽ اها به حقيقت آهي ته ڳوڙها خوشي جا هجن يا غم جا، پر ٻنهي قسمن جي ڳوڙهن جو رنگ ۽ انهن جو وهڻ جو انداز به ساڳيو ئي هوندو آهي. پوء اها ٻي ڳالهه آهي ته انهن ڳوڙهن جي بارش کي ڪو خوشي جو نانء ڏي يا غمن جو، ڇو ته جنهن جي دل ۾ درد موجود هوندا آهن ته زندگي جي راز کي به اهي ئي سمجهي سگهندا آهن.